شري ڪرشن گووند هري مراري هي ناٿ نارائڻ واسوديواء. جئي جهوليلال اڄ مان توهان کي ٻڌائيندس موڪشدا ايڪادشي يعني موڪشدا گيارس جي ڪٿا. اگر توهان ورت رکيو آ ته به اگر نه رکيو آ ته به هيء ڪٿا پريم ۽ شرڌا سان پوري ٻڌجو ڇو ڪي هن ڪٿا ٻڌڻ ڪري ڏاڍي پڃ جي پراپتي ٿيندي آهي. سو ڪٿا هن طرح آهي. موڪشدا گيارس جي ڪٿا. هيء موڪشدا گيارس موڪش ۽ ڇوٽڪاري ڏيڻ واري سڀني گيارسن ۾ سريشٽ آهي. ناهيري مهيني جي شڪل پڪش جي نائين ڏهين تاريخ ٿيندي آهي. هن گيارس ڏينهن دامودر ڀڳوان جي گلن ڦلن ۽ چندن آدڪ سگنڌت پدارٿن سان پوڄا ڪرڻ گهرجي. جيڪي پتر اڌوگتيء کي پراپت ٿيا آهن يا ڀوت پريت ٿيا آهن، سي سڀئي هن مها موڪشدائني گيارس جي پڃ جي پرڀاء ڪري وئنڪٺ ۾ وڃي واسو ڪن ٿا ۽ وري جنم مرڻ جي جنجال ۾ نٿا ڦاسن. هن گيارس جو پرسنگ هن طرح آهي. چمپڪ نگر ۾ ويکانس نالي هڪ ڌرماتما راجا راڄ ڪندو هو ۽ سچيء شرڌا سان براهمڻ جي به سيوا ڪندو هو. هڪڙي ڏينهن هن راجا رات جو تمام خراب سپنو لڌو. سپني ۾ ڇا ڏسي ته منهنجو پتا نرڪ نديء ۾ غوطا کائي رهيو آهي ۽ پريت به ڏاڍا دک ڏسي رهيو آهي. صبح جو راجا پنڊتن کي گهرائي انهن کان پتا جي اڌار ڪرڻ جو اپاء پڇيو. پنڊت چوڻ لڳا ته هي مهاراج! هن شهر جي ويجهو ٿوري ئي پنڌ تي پروت منيء جو آسرم آهي. انهيء کان هلي صلاح پڇو. اسان به توهان سان ساڻ ٿا هلون. راجا پنڊتن سان گڏجي پروت منيء جي آسرم تي آيو ۽ هٿ جوڙي وينتي ڪرڻ لڳو ته هي مهاراجا! اڄ رات مان پنهنجي پتا کي نرڪ نديء ۾ غوطا کائيندو ڏٺو آهي. هاڻي اهڙي ڪا صلاح ڏيو يا اپاء ٻڌايو، دان پڃ يا ورت ڏسيو، جيئن منهنجو پتا جو اڌار ٿئي، نه ته منهنجو. هن سنسار ۾ جيئڻ ئي اجايو آهي. راجا جي وينتي ٻڌي پروت رشي چوڻ لڳو ته هي راجا! ناهيري مهيني جي شڪل پڪش ۾ جيڪا موڪشدا نالي گيارس ايندي آهي، توهان انهيء جو اپواس رکو ۽ انهيء جو ڦل پنهنجي پتا جي نالي ارپڻ ڪريو. ائين ڪرڻ ڪري توهان جو پتا نرڪ نديء مان نڪري سڌو سورڳ ڏانهن هليو ويندو. ڇو ته هيء موڪشتا گيارس مڪتيء ڏيڻ واري آهي. جيڪو به پراڻي پنهنجي جيئري هيء شڀ گتيء واري شڀ گيارس رکي ٿو، تنهن جي اڻ پڇي مڪتي ٿئي ٿي. سلوڪ، دنيا ڌوتي وئشيا وانگر ناچ ڪري ٿي نچي، هن ڏائڻ جي ڏاڍ کون به ٿو ويراڳي بچي، جيڪي لڳا لڙهه لڙيء جي سي کاڌائي ڪچي. هوت هميشه ساڌن سنتن ساڻ سڙي ۽ پچي. چئو سڀئي چئو جهوليلال ڪي جئه.